کار روی اون زخم خورده دل که انداد انسو این صدقی وی گناهی بکار اپنی ببسی و جهلت کوله میسوها که سمنه سجد غیزوها تا هم دنیا که فضل چیزومه راست پیکه کروارا پرتاره صرفی سوه که تراب دخته هم بروسه ها تو گل کرده هم واجو مجه اپنه بچه تا ماجه قبول کرده بشه قبول کرده خطورت هویه آن زخم خورده دل که اندار انسو هم سلکی خوی گونه خون کی بکاد اپنی و بسیا جهالت کلیه هوه ییسو آخه سامنے سجدہ ریز ہوتا ہوں دنیا کی فضول چیزوں میں راستہ بھی کرو بڑھتا رہا اب صرف یاسو کی طرف دکھتا بروسا تو تل کرتا ہوں